خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەنى يېقىندا يىغىن چاقىرىپ، خىتاينىڭ مەزكۇر يېرىم ئىشلەپچىقىرىش، يېرىم قوراللىق تەشكىلاتىنىڭ ئىجتىمائىي مۇقىملىق، ئۇزۇن مۇددەتلىك ئەمىنلىك ۋە شىنجاڭنى مەدەنىيەت بىلەن ئوزۇقلاندۇرۇشتا شەرقىي تۈركىستاننىڭ ئىقتىسادىي ۋە تېخنولوگىيە تەرەققىياتىدا تېخىمۇ چوڭ رول ئوينىشى، يەرلىك بىلەن بىڭتۈەننى قوشۇۋېتىشنى تېزلىتىشنى تەلەپ قىلغان ئىكەن. خىتاي بىڭتۈەن گېزىتىنىڭ 27-يانۋار خەۋەر قىلىشىچە، بۇ چاقىرىق بىڭتۈەن پارتكومىنىڭ 12-يانۋار چاقىرىلغان سەككىزىنچى نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىنىدا ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، يىغىننىڭ روھى نېمە ئۈچۈن ئەمدى خەۋەر قىلىنمىغانلىقىغا چۈشەنچە بېرىلمىگەن. خىتاي بىڭتۈەن گېزىتىنىڭ ئېيتىشىچە، يىغىندا ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى ما شىڭرۇينىڭ تەلىپى يەتكۈزۈلۈپ، ئۇنىڭ 2023-يىللىق خىزمەتنى ئاساسىي نۇقتىغا مەركەزلەشتۈرۈشنى، بىڭتۈەننىڭ تەرەققىياتى پارتىيە ۋە دۆلەتنىڭ ئومۇمىي ئىستراتېگىيەسىگە كاپالەتلىك قىلىشى، ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇپ، بىڭتۈەننىڭ چېگرانى قوغداشتىكى رولىنى ئىلگىرى سۈرۈش، يەرلىك بىلەن بىڭتۈەننىڭ قوشۇۋېتىلىشى ۋە بىڭتۈەننىڭ يۇقىرى سۈپەتلىك تەرەققىياتى قاتارلىق نۇقتىلىق خىزمەتلەرنى ئىشقا ئاشۇرۇشنى تەلەپ قىلغانلىقى تەكىتلەنگەن. خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى باشلانغان چوڭ تۇتقۇن بىلەن بىر ۋاقىتتا بىڭتۈەننى جەنۇبقا كېڭەيتىش، بىڭتۈەن بىلەن يەرلىكنى قوشۇۋېتىشنى ئوتتۇرىغا قويۇپ، بىڭتۈەننىڭ رايوندىكى سىياسىي، ئىقتىسادىي، يەر-زېمىن، بايلىق، بىخەتەرلىك، نوپۇس جەھەتلەردىكى تەسىرىنى زور دەرىجىدە ئاشۇرغان. بىڭتۈەن بۇ جەرياندا ئۇيغۇرلارنى كەڭ كۆلەمدە تۇتقۇن قىلىپ، لاگېر، تۈرمىلەرگە قاماشتا ئاكتىپ رول ئوينىغان. ئامېرىكا ھۆكۈمىتى 2020-يىلى بىڭتۈەننى ئۇيغۇرلارنى باستۇرۇشتا ئوينىغان رولى سەۋەبلىك ئېمبارگو يۈرگۈزگەن. لېكىن بۇ قېتىملىق يىغىن بىڭتۈەننىڭ پارتىيەنىڭ يېڭى دەۋردىكى شىنجاڭنى باشقۇرۇش ئىستراتېگىيىسى ۋە بىڭتۈەننىڭ ئورنىغا بولغان تەلىپىنى تولۇق ھەم توغرا ئىجرا قىلىپ، شىنجاڭ خىزمىتىنىڭ ئاساسىي نىشانىغا مەركەزلىشىشنى، يەرلىك بىلەن بىڭتۈەن قوشۇلۇپ تەرەققىي قىلىشنى چىقىش نۇقتا قىلىپ، ئاتالمىش شىنجاڭ خىزمىتىنىڭ باش نىشانىغا يېتىشتە تېخىمۇ چوڭ رول ئوينىشىنى تەلەپ قىلغان. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا يۈرگۈزۈۋاتقان زۇلۇملىرىنىڭ ئامېرىكا، كانادا، فرانسىيە، چېخىيە ۋە گوللاندىيە قاتارلىق غەربتىكى دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرى تەرىپىدىن بىردەك ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتىلىشى، شۇنداقلا لوندوندا قۇرۇلغان ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭمۇ ئوخشاش ھۆكۈم چىقىرىشى BDTدا ھازىرغا قەدەر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنىڭ ئىككى قېتىم ئوتتۇرىغا قويۇلۇپ، ھەر ئىككى قېتىمدا خەلقئارادا زور تەسىر قوزغىغانلىقى، 2022-يىلى 31-ئاۋغۇست كۈنى BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئالىي كومىسسارى مىشېل باچېلېتنىڭ ۋەزىپىسىدىن ئايرىلىدىغان ئاخىرقى دەقىقىلەردە ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇملارنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرۈشى مۇمكىنلىكى ئىلگىرى سۈرۈلگەن دوكلاتنى ئېلان قىلىش قاتارلىقلار تۈركىيەدە كۈچلۈك تەسىر پەيدا قىلغان بولۇپ، ئۇيغۇر مەسىلىسىنى ئىزچىل ھالدا ئوتتۇرىغا قويۇپ كېلىۋاتقان تۈركىيەدىكى ئىيى پارتىيەسىدىن بولغان پارلامېنت ئەزاسى، پېشقەدەم دىپلومات ئايدىن ئادنان سەزگىن بىلەن ئىيى پارتىيەسىنىڭ پارلامېنتتىكى گۇرۇپپا مەسئۇلى ئەرخان ئۇستا ئۇيغۇرلار ئۈچۈن 20-يانۋار كۈنى تۈركىيە پارلامېنتىغا رەسمىي تەكلىپ سۇنۇپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان زۇلۇملىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتىشنى ۋە بۇ ھەقتە بىر قارار ماقۇللىشىنى تەلەپ قىلغان. تۈركىيە پارلامېنتىغا سۇنۇلغان تەلەپ خېتىدە، خىتاي خەلق جۇمھۇرىيىتى شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان بېسىم سىياسىتى تۈپەيلىدىن زور پەرىشانلىق ئىچىدە قالغان ئۇيغۇر قاتارلىق تۈركىي قېرىنداشلار دۇچار بولۇۋاتقان زۇلۇملارنىڭ ئېنىقلىنىشىنى، خىتاي قايتا تەربىيەلەش مەركىزى دەپ ئاتىۋالغان جازا لاگېرلىرى ھەققىدە تەپسىلىي تەكشۈرۈش ئېلىپ بېرىلىشىنى، ئۇيغۇر قېرىنداشلار ئۇچراۋاتقان سىستېمىلىق ئاسسىمىلياتسىيە سىياسىتى ھەققىدە ئەتراپلىق تەكشۈرۈش ئېلىپ بېرىلىشىنى تەلەپ قىلغان. مۇتەخەسسىسلەرنىڭ بىلدۈرۈشىچە، تۈركىيە پارلامېنتىدا بۇنداق بىر قارارنىڭ ماقۇللۇقتىن ئۆتۈشىنىڭ ھازىرغىچە قىيىن ئىكەنلىكىنى، لېكىن پارلامېنتنىڭ ھەر قايسى كومىتېتلىرىدا مەزكۇر قارارنى ماقۇللۇقتىن ئۆتكۈزگىلى بولىدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈشمەكتە. ئىتالىيەدە دىجىتال سانلىق مەلۇماتلارنى تەھلىل قىلىدىغان بىر فوندى جەمئىيەتنىڭ تەتقىقاتىغا ئاساسلانغاندا، تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ئىجتىمائىي تاراتقۇلاردا ئەڭ كۆپ ئەگەشكۈچىسى بولغان رەھبەرلەر قاتارىدىن ئورۇن ئالغان ئىكەن. ئىتالىيە دىجىتال فوندى جەمئىيىتىنىڭ دىجىتال كۆزىتىش دوكلاتىنى مەنبە قىلغان ئىتالىيە ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، فېيسبۇك، ئىنستاگرام ۋە تىۋىتتېرنى ئاساس قىلغان تەتقىقاتتا 24 دۆلەت ياكى ھۆكۈمەت باشلىقلىرىنىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابلىرى تەھلىل قىلىنغان بولۇپ، ئىجتىمائىي تاراتقۇلاردا ئەڭ كۆپ ئەگەشكۈچىلىرى بولغان دۇنيا رەھبەرلىرى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن، تۈركىيە جۇمھۇر رەئىسى ئەردوغان ۋە ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي بولغان ئىكەن. دىجىتال كۆزىتىش فوندىنىڭ مەسئۇللىرىدىن ساندور گېئورگېتتى بەرگەن باياناتىدا، رەھبەرلەر ئەڭ كۆپ ئىشلىتىدىغان ئۈچ ئىجتىمائىي ئالاقە سۇپىسىنى نەزەردە تۇتقاندا، بايدېننىڭ 66 مىليوندىن ئارتۇق ئەگەشكۈچىسى بىلەن ئالدىنقى ئورۇندا تۇرغانلىقىنى، ئەردوغاننىڭ 40 مىليوندىن ئارتۇق ئەگەشكۈچىسى بىلەن ئىككىنچى، زېلېنسكىينىڭ 27 مىليوندىن ئارتۇق ئەگەشكۈچىسى بىلەن ئۈچىنچى ئورۇندا تۇرغانلىقىنى بىلدۈرگەن. ئەمما زېلېنسكىي دۇنيا جامائەتچىلىكىنىڭ ئۇكرائىنادىكى ئۇرۇشقا بولغان مەسئۇلىيەتچانلىقى سەۋەبىدىن باشقا ئىككى رەھبەرگە سېلىشتۇرغاندا تېخىمۇ كۆپ خەلقئارالىق ئەگەشكۈچىلەرگە ئىگە ئىكەنلىكى تەكىتلەنگەن ئىكەن. مەرىپەتپەرۋەر ئايخان ئانا 1888-يىلى غۇلجىدا تۇغۇلغان بولۇپ، ئوقۇش يېشىغا يەتكەندە دىنىي ۋە پەننىي مەكتەپلەردە ئوقۇپ، ساۋادىنى چىقارغان. ئايخان ئانا 1933-يىللىرى دادىسى ۋە ئېرىدىن قالغان مىراس تەئەللۇقلارنى سەرپ قىلىپ، غۇلجىنىڭ قازانچى مەھەللىسىدە مەخسۇس يېتىم بالىلار ئۈچۈن ئۆزى ئولتۇرىدىغان ئۆينى قوشۇپ، جەمئىي 16 ئېغىزلىق بىر مەكتەپ سالدۇرۇپ، غۇلجا خەيرىيەت مەكتىپى دەپ ئاتالغان، لېكىن كەڭ جامائەت بۇ مەكتەپنى ئايخان مەكتىپى دەپ ئاتاشقا ئادەتلەنگەن. ئايخان مەكتىپى بارا-بارا گۈللىنىپ، ئوقۇغۇچىلار سانى 300گە يەتكەن. بالىلارنىڭ پۈتۈن تەمىناتى ئايخان ئانا تەرىپىدىن ئۆز ئۈستىگە ئېلىنغان. ئوقۇغۇچى بالىلارغا بىر خىل ئاق كۆڭلەك، چۆرىسىگە ئاق كەشتە تۇتۇلغان كۆك شىم كىيگۈزۈلەتتى. ئوقۇغۇچىلار كوچىغا چىققاندا كىشىلەر بىر قاراپلا، «ئەنە ئايخان ئانىنىڭ بالىلىرى» دەپ سۆيۈنۈپ سۆزلەپ كېتەتتى. يېتىملەرنىڭ ئانىسى دەپ نام ئالغان مەرىپەتپەرۋەر ئايخان ئانىنىڭ ئىجتىمائىي تەسىرى غۇلجا شەھىرىدە ناھايىتىمۇ كۈچلۈك بولغان. شۇ چاغلاردا ئىلى دەرياسى گېزىتى ئايخان ۋە ئايخان مەكتىپى توغرىسىدا نۇرغۇن شېئىر، ماقالىلەرنى ئېلان قىلغان. شائىر ئىمىرخان خوجىنىڭ بىر شېئىرىدا مۇنداق مىسرالار يېزىلغان: «كۆڭلىدە نەپسانىيەتنى ئۆزىدىن جۇدا قىلغان خېنىم، مەكتىپى خەيرىيەت ئۈچۈن قان پىدا قىلغان خېنىم.» مەرىپەتپەرۋەر ئايخان ئانا تەسىس قىلغان خەيرىيەت مەكتىپى ھازىرغىچە 80 يىلدىن ئارتۇق تارىخقا ئىگە بولۇپ، بۇ مەكتەپ نەچچە مىڭلىغان ئوغۇل-قىز ئەۋلادلارنى يېتىشتۈرگەن. مەرھۇم ئايخان ئانا شۇ دەۋردىكى ھاكىمىيەت تۈرمىسىگە چۈشۈپ، ئېغىر ئازاب ئىچىدە كېسەل بولۇپ ئالەمدىن ئۆتكەن بولسىمۇ، لېكىن تۈمەن مىڭلىگەن ئەۋلادلارنىڭ قەلبىدە مەڭگۈ ياشايدۇ.